چناک ای دا ہیت ءِ کننگ ٹی اسٹہ کہ کنا ایلم نا مار شیرا، داخہ بھلو است اسے، داخہ بھلو است اسے۔ شیرا، شیرا ہنداخہ دلیرو چنا سے، ماشاءاللہ، اللہ کہ ارے اودے صحت ایتے، اللہ اودے شہرت ایتے، اللہ اودے دلیری ایتے۔ بھاز جوانو چنا سے۔ دا امر کرے جناب عالی، شار ٹی شش ہفت بندغ قتل کرے۔ انت کرے؟ قتل کرے۔ قتل کہ کرے، ہیڑے خبر تما کہ جی دا تو دلاور نا ایلم نا مارے۔ بندغ ءِ اور بندغ ءِ۔ تو بندغ آک ہرار کہ جی دا تو دلاور نا ایلم نا مارے۔ ہاں بس بھائی، گڑا بندغ آک دن کٹ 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 پن آن بر لڑزنگ اٹی۔ بس ای ہراٹ کہ یار دا کنا داخہ بھلو پن اسے۔ بس گڑا بسر بندغ آک کنے آ پائے دن دن قتل کرینے، ای پاوہ اسٹ نا 100 قتل کے۔ تو ایلم، دا کنا قصہ غاکو، نی کنے پا مونا پا کنا قصہ غاکے بیان کر کنا چنا۔ او کنے یاد بس، یاد بس۔ اسہ وخت اس کری، ای و ابا اسہ برام ئسن ننکان بسنہ نا جنگل ئسن گدرینگان۔ ای مون ئٹ ایسٹ، ابا پد ئٹ ایسکہ۔ ای ہندن گدرینگاٹ، ابا نا نت پشی نا لٹک آ بس، پشی کرے۔ پدی اراٹ ابا مسن تموک ئس۔ او ہیت دن ئس کہ او پشی ئس، سادار ئس اسکہ، معصوم گم گدام ئس اسکہ۔ کنے است متو، ای دڑپ بے ہوش مسٹہ۔ معاف کیرے۔ نم تو ہم ہندنو دلیری نا کسہ ارے یا نم خالی the heroine نا ہیت آک کیرے؟ نہ نہ بادشاہ، دنو ہیت اس افک۔ ننے دن ہرفیس۔ شیرا نا داخہ است اس ئس، ننا داخہ است اس ئس۔ خان آباد اسہ وار ای ہناٹ کبردگاپ آ۔ کبردگاپ؟ دا انگریز آتا ہرا ملک ئنا پن ءِ؟ آخا، دا کہ ارے کردگاپ، کنا مچہ دوئی اڑینگا نا پہہ متے۔ بندغ ءِ ہر بندغ ءِ۔ بندغ ءِ ہرننگ ٹی it تو دا قصہ ءِ کننگ ٹی it. ایلم ءِ تینا پا کہ ای ہناٹ کبردگاپ آ، خواجہ ءِ تینا پا، کنے پاریر کہ دا مش ئنا ایپار، خواجہ ءِ تینا پا اسہ خرما اس سلوک ءِ۔ تو ایلم ءِ تینا پا ای کہ ہناٹ مش ہندن کہ ٹن کریٹ ہراٹ جائی خرما سلوک ءِ۔ یارا زغم کہ تینا کشاٹ کہ خن تے کریٹ مچ کہ شروع مسٹ، کنے خبر افک درخت آتے ہم کتر کرسا ہننگ ٹی۔ وخت اس کہ خن تے دن کہ پٹاٹ ہراٹ، اڑے دا تو کل صوف ئنا درخت آتے ای پرغانٹ۔ آ بس ایلم ءِ تینا پا اوڑے کہ ارے خواجہ ءِ تینا پا دا خرما خننگتوکہ، چائسٹ کہ خرما دمس کرے۔ آ بس ہموکہ کہ ارے خواجہ ءِ تینا پا زخم ءِ خلکٹ، پیش تماٹ ہناٹ۔ شار والاک داسہ پاریر شکر کہ نی بسس جمبل، ورنہ دا ننا جل آتے ہم درے۔ اوہو، جمل، کالی ناگ، خرمائے اور خرمائے، بندغ ءِ اسل ہرپہ۔ نے تو ہندنو قصہ ارے دلیری نا تینا وخت ئنا یا نہ؟ کھوڑ ماما کھوڑ۔ ای اسہ وخت اس بھائی شیر اس بس نے، بس کنا و شیر ئنا مقابلہ مچ بازی سخت، سخت۔ کٹان تینے جوان شاکر، ہرا ٹائم کہ شیر کہ بائے تینا ملا، ای ہم ہرفیٹ ریموٹ ءِ کرار آ چینل ءِ بدل۔ بنفک، کنا دلیری نا قصہ غاک ءِ بنفک، بنف۔ او کسس پین یات بس، ابا نا کسس پین یات بس۔ اسہ وخت اس ای و ابا شکار کہ ہنان جنگل ٹی، جنگل ٹی کہ ارے شیر اس بس۔ سبحان اللہ۔ ایڑے شیر کہ ارے داکا دن ڈکا تینے درخت نا پدا۔ واہ۔ داکا ابا تینے ایلو درخت نا پدا ڈکا۔ واہ۔ ایڑے شیر ئنا خنک خیسن خیسن۔ واہ۔ ابا نا خنک داڑے پیہن۔ بندغ ءِ اور بندغ ءِ۔ بندغ ءِ ہرنگ اٹ تو ہیت کننگ اٹ نے۔ ہنداڑے کہ ارے، ایکا شیر پیش تما، داکا ابا ہرفے دن ہلی ءِ۔ واہ۔ ہندن کہ شیر درخت آن دن پیش تما۔ واہ۔ ابا رکشس کرے اراغا ہنا۔ دا چنا سے، بودلا سے، نم بنبو کنا قصہ غاک ءِ بنبو، کنا کالی نانگ کنا قصہ غاک ءِ بن، ہیت ءِ بنک۔ واہ۔ ہیت دراصل دادے کہ کنا زمانہ اسکہ۔ ہاؤ۔ زمانہ اسکہ، ای کہ ارے ننکان پال کہ تخاٹہ، سہب آ ڈہی مسر۔ یار شرم کرک، دا بھلا بروت آتے تو پال تے امر ڈہی جوڑ مریرہ۔ خان آباد نی کنا قصہ ءِ خف تو دادے اسہ وار الٹ کرے پکی نا ڈرپ اس خلکر تہ گڑا۔ امر مفکک یار، امر ڈہی پال مفک انت سورو پال مفک۔ دیر پاریس۔ یار دا سندو بند کنا ابا پاس شرم بھائی دا مگہ ابا دیر نی پاس کنا۔ یار مسخرہ مگہ دا دروغ تڑک۔ مدد آ۔ یار کل دروغ تڑینہ داڑے۔ خبردار کنے۔